السلام علیکم جناب۔ جناب، کیا حال، صحت پاک ٹھیک ہے؟ اللہ پاک خوش رکھے۔ جناب، کیاں می بلایا، کس بلایا، اس پہلی گل دسو۔ اے جناب، اساں ساریاں کی بلایا۔ جی۔ چھ بندے نہیں بلایا۔ جی۔ تے اساں نا مسئلہ جناب، تساں پہلے بھی پتا کہ اساں ٹالی شاپ نا اک اگے بھی مسئلہ بنتے سی۔ جی۔ اس دن تو لے کے اج دن مسئلہ حل نہیں ہوئی چکا۔ جی۔ ٹھیک ہے۔ یعنی کہ اجے بھی لوکاں تکنا سارے بندے جناب ایک وفد نی شکل وچ اج دفتر چ آئے، پانی دفتر چ آئے کہ پانی کوئی نہیں ملی رہیا، شیڈول نہیں صحیح۔ اس تو بعد جیہڑا بندہ لائن مین ہے، او گڑبڑ کری رہیا۔ تے پائپ کٹیا گیا، جگہ کٹی ہوئی، کنیکشن کٹیا۔ تو اساں پچھنا تو آئے آں، کیا وجہ کیا ہے؟ اتھے آئے جناب، نہ ایس ڈی او ہے، نہ ایکسین صاحب۔ اس وجہ سے بلایا سی کہ جناب اچھو ادھر آئیاں۔ کتنے دن تو پانی نہیں ملی رہیا سی کتے؟ عیدیوں پہلے ملیا سی، اس تو بعد جلے تساں اتھے گئے سو، اس تو بعد سمجھو کوئی لبنا ہی کوئی نہیں۔ لبنا کوئی۔ ہاں۔ گاہ بگاہ اچھنا پانی تھوڑی دیر تک مڑ گیا بس۔ خالی جھٹکا کرانے مڑی بعد۔ ہاں۔ گل ہے جی، تقریباً اساں نا شیڈول سی جیڑا، اے 2 دن تو بعد تریے دن اساں پانی ملنا سی۔ ہن اساں 8، 8 دن تے 10، 10 دن تو بعد پانی ملنا۔ اگر کوئی ٹیکنیکل خرابی ہے تے پھر تاں اساں اتھے دفتر نہ اچھاں، کوئی خرابی نہیں، 24 گھنٹے پمپ جیڑا نا پانی اوپر پہنچائی رہیا ٹینک وچ۔ اے اساں کی نہیں پتا، اے جائی رہیا کھیری نی بن جائی رہیا یا بگور جائی رہیا، اساں اس نال کوئی اعتراض نہیں۔ اساں اعتراض یہ ہے کہ ساڑا شیڈول جیڑا ہے سی، او بحال کیتا جائے۔ اور جب ہن دفتر چ آئے آں اساں، کس نے کہا ہن فریاد کرنا، نہ اتھے ایس ڈی او ہے، نہ ایکسین ہے، سمار نا دن، اج کوئی چھٹی نا دن نہیں ہے۔ جناب، فریاد تو کری سکنے ہو، وزیر خزانہ جناب حلقہ نمبر 2 نے خادم، چوکیدار، اپنے آپ کی دعویٰ کرنے، اساں خادم، کیسے خادم؟ اس نے حوالے نے سو نہیں، یہ پانی نا جڑا مسئلہ ہے، اے ٹوٹلی وچ سیاست ملوث ہوئی ہوئی ہے۔ ہن سارا اے جڑا بور نا سسٹم ہے، اے ساڑے نئی آبادی بن بروٹیاں سے سی، تے اس تو بعد محمود آباد سے سی۔ کیڑی کیڑی جگہ انہاں پانی پہنچایا ہوا ہے، ہن میں گنی تے دساں تے تساں حیران ہوئی جاؤ بھائی، اتنا امید آباد کالونی پر لوڈ نہیں جتنا ساڑے اس پمپ پر، بور پر جڑا لوڈ ہویا۔ وہ بھی پیپ کٹیا گیا۔ جی۔ کیڑے سیاسی بندے جی، اس نام کی نہیں اے۔ اساں ہن سیاست ملوث ہی ہے نا، جس نی وجہ اساں کی تنگ کیتا گیا کہ اگے سیاسی لیڈراں نے اچھی تے گوڈے پوڑے جان تے پانی دتا جائے۔ اور تے کوئی یہ جی ایشو تے نہیں۔ گوڈے نہ پوڑن دینا میں کسے کی۔ محمود آباد پانی بگنا ہونا میں۔ جی۔ نہیں، ساڑا یہ مطالبہ نہیں محمود آباد پانی جانا، مطالبہ یہ ہے ساڑا شیڈول بحال کیتا جائے۔ یہ اتھوں مثال محمود آباد تو کی نہیں تے پاویں اس طرح دیاں پانی بچان، پر ساڑا پانی متاثر نہ کرنا۔ جی۔ اگر ساڑا پانی متاثر کیتا گیا، اساں بور نہ چلن دینے۔ تے جیڑے وال نے ڈھکن کوڑے اپر، اتھے کتے پانی وچوں پینے۔ کہ اسے وال نے کھڈے وچوں کتے پانی پینے، جلے پانی کھولیا جانا، وہ پانی بڑبلی کرنا۔ گھراں وچ جانا۔ جی ہاں۔ کتیاں نا پانی اساں پینے آں پے۔ یہ حکومت ہے بھائی، جس نے پر ڈھکن بھی نہیں لگے آ۔ میں سب تو پہلے سے یہ ریکویسٹ کری رہے ہیں ایس ڈی او صاحب کی، انہیں کی اتھا دعوت دیو، روٹی کھوالو نالے تے، نالے پانی انہیں کی یہ پیالو، تاکہ انہیں احساس ہوئے کہ پانی گندا یا صحیح ہے۔ ٹھیک ہے جناب؟ تے باقی ہور کوئی بندہ بولنا چاہے، کھلی کے بولو، جھکی کے نہ بولو، اپنے حق میں بولنا پیسی۔ اساں سارا بولنے ہیں، الحمدللہ، ایس ڈی او صاحب اساں ٹائم دین۔ جی۔ ٹھیک ہے نا، کل نے دن، پرسوں دن، دو تین دن ٹائم دین کہ ساڑے نال میٹنگ کر کے نا۔ جی، تے کارڈ بالو نال پانی نہیں پیالے، پلیز۔ جی ہاں۔ نیسلے نے پانی دی رہے ہیں۔ جی ہاں۔ دیکھو، جب تک وہ موقع نہ دیکھسن، انہیں پتہ تو نہیں لگنا، وہ آن موقع پر دیکھن، پتہ لگا کہ انہیں کیا ہونا لاوا، اتھے کیا نہیں ہونا لاوا۔ پانی ملنا چاہیے، برابر سارے ہی ملنا چاہیے۔ ایک اور گل ہے، انعام نہیں ڈپٹی ہے، انعام آپو ٹھیکریاں منجھاں چارنا ہونا، جلے فون کرو۔ جی۔ اتھا گمانڈ ہے، ایک مڑا رہنا، میں اسی ٹھیک ہی دتی ہے، سوال تو کھول بند کر بھائی۔ تنخواہ تو کنا ہی ہے، وہ کنا ہے۔ ٹھیک۔ کجے جگہ، کجے گلیاں وال 24 گھنٹے کھلے رہنے ہیں۔ جتھا میں کوئی مٹی پتہ پٹی سی، تکی سی، تکی لوانی۔ اس نا میں تساں دسنا کہ سکول نی گلی ہے، اتھے دوئے وال فری ن، اے موقع پوچھو۔ فری کیاں کیتے، کس کیتے جناب؟ صاحب آئے ن، ماڑی گل بجھو، شانی صاحب آئے ن، انہاں عیدی تو ایک دن پہلے وال ٹھیک کرایا۔ انعام کی میں کمپلین کیتی ہے کہ اے وال روک کو نہیں کرنا، جس نی وجہ نال او دوئے گلیاں پراپر 2 گھنٹے چلائیاں جانیاں، پھر بھی پانی ساڑے گھراں چ نہیں جانا ہے، موجود نے، پچھو پہلا گھر ہے۔ جی ہاں۔ ٹینکر پوانے آں، جے ٹینکر پوان دا اساں کی پانی نا کیا فائدہ؟ بل بھی دینا، مڑی تے ٹینکر بھی پوانا۔ بل کتنا دینے ہو مہینے نا؟ لیکن دینے تے پکے ہیں نا۔ جی ہاں۔ اساں نا کوئی بل لیٹ ساڑا بلے نال کوئی ایشو نہیں۔ بل ساڑا پاویں زیادہ کری کے نا، اساں پانی تے دینا۔ بل پاویں زیادہ کری۔ تے دوئی گل اے ہے کہ کئیاں گلیاں وچ بڑے پیپ لگے ن۔ تے زیادہ تے نہیں نہ کری سکنے۔ نہیں، بل جیڑا شیڈول ہے، 400 دینے، او دینے۔ بالکل۔ مطلب ہے کئیاں گلیاں وچ 10 کنیکشن پیپ موٹا لگے آ، اس نا وی ٹائم ہوا ہے۔ ایک گلی وچ مین لائن وچ جتنے کنیکشن انہوں ختم کیتے جان، جس نی وجہ نال پریشر نا مسئلہ بننا۔ پمپنگ لائن لگے یا ویسے لگے؟ پمپنگ لائن ہے جیڑی اساں نی ہے، اس نے وچ جیڑے مین کنیکشن ہے، او جیڑے نا مین لائناں وچ لگے ہوئے نا ہر گھر نا، جیڑا گلی وچ کنیکشن لگے او متاثر ہونے نے، پریشر خراب ہونا ہونا۔ بالکل۔ مطلب 25 ہے، تو 30 کنیکشن جیڑے پمپنگ لائن پر لگے ہیں۔ اک گلی وچ کنیکشن ہن 20، دوئی گلی وچ کنیکشن ہن جناب 10۔ جی۔ ٹھیک ہے، اس نے پیپ وی موٹا تے 20 آلے چ پیپ وی نکا۔ تے پانی اس نا وی گھنٹہ تے اس نا وی گھنٹہ۔ ہن گھنٹے تساں دسو، انہاں 20 کنیکشن پانی پورا ہوئی سکنا؟ نہیں پورا ہوئی سکنا۔ تے فیر آخری کرے تاں مولو جانا ہی کوئی نہیں۔ او غریب کیا کرسی؟ جی، کوئی ہور بندہ بولسی جی؟ بس یہ اساں شیڈول دا مسئلہ ہے، شیڈول دین اساں کی نہ کوئی سسٹم سیدھا ہوتا ہے، بس۔ اے ناظرین صورت حال تساں تکی ہوسی، میں ایک سوشل ورکر نی حیثیت نال اور سابق امیدوار نی حیثیت نال میں جناب وزیر خزانہ جناب چوہدری قاسم مجید صاحب کو پوچھنا چاہنا، جیہڑے حلقہ نمبر 2 نے اپنے آپ ہی آنے میں خادم و چوکیدار، کیسا خادم ہے تو، کیسا چوکیدار ہے، میں خالی اتنا دس، خالی فوٹو سیشن بنیا، کوئی خدا نا خوف کر، کوئی خدا نا خوف کر۔ او ووٹ جے کے لوکو کسا سو منگسو؟ کے نظریے جے کے منگسو؟ خدارا کوئی خدا نا خوف کر، فوٹو سیشن پر گھٹ توجہ دے، سرکاری گڈیاں چلائی کے تو پروٹوکول کے نہ پے، تے عوام پانی ترسنی ہے۔ تے باقی اللہ تعالیٰ اگے دعا کرنے، اللہ تعالیٰ میکی حق سچ لکھنے نی بولنے دسنے توفیق فرمائے۔ اللہ حافظ ناظرین، اگر کوئی ویڈیو دسنے کوئی غلطی ہوئی، ماڑے کولوں میں معذرت کرنا۔ تے باقی ناظرین، تے دفتر چ آئے آں، بندے نی گل بات سنتی ہوسی سو۔ انشاءاللہ فتح ہمیشہ حق اور سچ نی ہونی ہے۔ تے باقی آخری پھر میں وزیر خزانہ جناب چوہدری قاسم مجید صاحب اگے ریکویسٹ کرنا، خدارا کوئی خدا نا خوف کر، عوامی پانی دے۔ جزاک اللہ۔